Parashat Sventi Ecclesiente Biflaus Omaru Esmu Erofete Ketedra Ente Ebrezbi Teros Reafku En Omit Em Evriti En Han En Su Af En Af En Je En Te Sutun O Af E O Blessings be with us all, amen. And choice, O Benot, and Sotiro, Benotire, so spirit, so shim, not to Don Creon of Shabby, O Father, not to be shining in it, Rami. Psalms of our Father David, the Prophet, and the King, may his blessings be with us all, amen. You hold me by your right hand, you will guide me with your counsel, and afterwards receive me to your glory. But it is good for me to draw near to God. I have put my trust in the Lord, that I may declare all your love. Christ, the Son of the living God, to whom is due all glory. Most assuredly I say to you, didst not enter the sheepfold by the door, but climbs up some other way. And a robber, but he who enters by the door is the shepherd of the sheep. To him the doorkeeper opens, and the sheep hear his voice, and he calls his own sheep by name and leads them out. And when he brings out his own sheep, he goes before them, and the sheep follow him, for they know his voice. Yet they will by no means follow a stranger.
but will flee from him, for they do not know the voice of strangers. Jesus used this illustration, but they did not understand the things which he spoke to them. Then Jesus said to them again, most assuredly I say to you, I am the door of the sheep. All who ever came before me are thieves and robbers, but the sheep did not hear them. I am the door. If anyone enters by me, he will be saved and will go in and out and find pasture. The thief does not come except to steal and to kill and to destroy. I have come that they may have life and that they may have it more abundantly. I am the good shepherd. The good shepherd gives his life for the sheep. But a hireling, he who's not worth the shepherd, one who does not own the sheep, sees the wolf coming and leaves the sheep and flees. And the wolf catches the sheep and scatters them. The hireling flees because he is a hireling and does not care about the sheep. I am the good shepherd, and I know my sheep and am known by my own. As the Father knows me, even so I know the Father, and I lay down my life for the sheep. And other sheep I have which are not of this fold. Them I also must bring, and they will hear my voice, and there will be one flock and one shepherd. صيامة الخادم أمين شادي مخيل في وجبة الدياكون النهاردة. احنا وصلت لنا منكم تزكيات عشان رسامته كاهن إن شاء الله يوم الحد 2 أكتوبر. تعالى شايفين هو ده؟ قولوا أكيوس. اسمك يأتي ملكوتك ليكن مشيئتك كما في السماء كذلك على الأرض خبزنا الذي للغد أعطينا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا المذنبين إلينا ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير بالمسيح يسوع ربنا لأن لك الملك والقوة والمجد للأبد أمين بخريستوس يسوس Oh.
سؤالات وطلبات قديسي منهم بالصلاح عنا في كل حين وأن يحفظ حياة وقيام أبينا المكرم رئيس الكهنة بابا الأنباء تودروس الثاني وشركائي في الخدمة الرسولية أبينا المطران المكرم الأنباء سرميون وأبينا الأسقف المكرم الأنباء إبراهام وأبينا الأسقف المكرم الأنباء كيرلوس ويغفر لنا خطايا وعن هذه الكنيسة وعن عبدك وعن موضعك المقدس هذا أما الصالحات والنافعات فارزقنا إياها لأنك أنت الذي أعطيتنا السلطان أن ندوس على الحياة وعلى العقارب وعلى كل قوات العدو يا ليسون إذ مبيك لو من تتيني إيهم بي So the M1 9 9
attentive of your servant who stands here awaiting your heavenly guest. For you are good and plenteous in mercy for all those who call upon your holy name. For you are powerful in law with your only begotten Son, Jesus Christ, our Lord, and the Holy Spirit, now and forever to the age of all ages. Amen. المسيح المكملة لنقصنا بمسرة الله الآب والروح القدس تحل على شادي هذا الذي دخل المذبح المقدس بمخافة ورعد منحنيا ورافعا عين قلبه إليك يا ساكن السماء منتظرا مواهبك السمائية لكي ينتقل من رتبة الإبوذاكونية إلى طقس الشموسية في الكنيسة المقدسة صلواتكم لكي تحل عليه موهبة الروح القدس بقولنا أجمعين يا رب ارحم يا رب اسمعنا يا رب ارحمنا يا رب باركنا أيها السيد الرب الإله ضابط الكل الحقيقي الصادق في مواعيد الغني في كل شيء لكل الذين يدعونك اسمعنا إذ نسألك إظهر وجهك على عبدك الذي تفعل مسيئة بالشركة وحكم الذين قدموا في الوسط املأه من الروح القدس والحكمة والقوة كما ملأت استفانوس أول الشمامسة ورأس الشهداء المتشبع وجاء المسيح زينه بنعمتك وأقمه خادما لمذبحك المقدس لكي إذا خدم كما يرضيك في الخدمة التي أؤتمن عليها بغير لوم ولا خطية ليستحق درجة عالية فاضلة وليس النعمة تعطى بأيدينا بل بافتقاد رأفاتك ذات الغنى التي تعطى لمن يستحقها وأنا أيضا طهرني من كل خطية غريبة واعتقني من خطاياي بنعمة ابنك الوحيد ربنا وإلهنا وخلصنا يسوع المسيح هذا الذي له المجد والإقامة العز والسجود الآن وكل أوان ظهر الدو كلها أمين نعم يا رب اجعله مستحقا لدعوة الشماسية لكي باستحقاق من جهة محبتك للبشر يستحق اسمك القدوس ويتعبد لك ويخدم مذبحك المقدس ويجد رحمة أمامك لأن الرحمة والتحنن عندك وبك يليق المجد أيها الآب والابن والروح القدس الآن وكل أوان وإلى داهر الدهور آمين يا رب اسمعنا يا رب ارحمنا يا رب باركنا The Lord on our service and purifies from every fault send your grace from heaven upon your servant so that he may be worthy to continue in your service without fault and become victorious through your mercy along with all those who have pleased you since the beginning. For the mercy is in your goodwill, and unto you is due all glory, honor, and worship. From all peoples, O Father, Son, and the Holy Spirit, now and forever to the ages, believe in في كنيسة الله المقدسة آمين Anthony Deacon for the holy altar of the one holy Catholic Orthodox Church of God in the Diocese of Los Angeles beloved of Christ آمين ندعوك يا أنتوني دياكن على المسبح المقدس الذي دعا إلى الأرثوذكسيين خنبران ببيوت ببشيرين ببنفمع السواب ونوتين وتأمين إفزمارة وتنجيف نوتفيوت ببنطقرة طول آمين إفزمارة وتنجيبت من قنيس شيريسوس بخريسوس بن شويس آمين Amen.
ربنا وإلهنا وخلصنا يسوع المسيح
أخذه من سيدتنا وملكتنا كلنا وفي القديسة الطاهرة مريم تعالى واحدا مع لاهوت بغير اختلاط ولا ابتتاج ولا تغيير واعترف الاعتراف الحسن امام بلاطس الغلطي سلموا عنا على خشب الصليب المقدسه باراده وحده عنا كلنا بالحقيقه يؤمن ان لاهوت لم يفاق مسوده رأسة واحده ولا طرفه عين يعطى عنا خلاص الغفران للخطايا حياه ابديه لمن يتناول منه تناتي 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 جي سيطيخ واسمي امين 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 اؤمن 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 ان هذا هو بالحقيقه امين اطلبوا عنا وعن كل المسيحيين الذين قالوا لنا من اجلهم اذكرونا في بيت الرب سلام ومحبة ربنا يسوع المسيح تكون معكم رتلوا بنشيد الليل ويا صلوا من أجل التناول باستحقاق من هذه الأسرار المقدسة الطاهرة السمائية يا رب ارحم مبروك وسامة الدياكون أنتوني دلوقتي بزفة الدياكون الجديد وبعد كده بيسمع الوصية بتاعت بس ليها في صورة هنا عشان أبدا تفتقد شعب الرب الأرامل والأيتام المتضايقين وتعين من تقدر تعينه وتسد فاقتهم وتكون لهم مثالا لكي ينظروا أعمالك الحسنة ويقلدوا ضيقتك وتكون تابعا للأسقف والقسيس وتعرفهم المتضايقين يفتقدوهم كالحد القانوني وتكرم الذين هم أعلى منك في الرتبة الذين هم القصوص ويكونوا كالآباء لا تستحق أن تطوب القائل أن الذي يخدمني يكرمه أبي وكما يقول أيضاً الرسول الطاهر بولس أن الذين يخدمون جيداً درجة صالحة تصنع لهم دالة عظيمة في الإيمان في المسيح يسوع ربنا افهم مقدار الكرامة التي دفعت لك لتحملها الذي هو الدم الحقيقي المعطى خلاصاً للعالم الذي مسلم في يديك مجد لله رب يسوع المسيح أمين اللهم اجعلنا مساقين وكل شكر يا أمين معكم امضوا بسلام سلام الله فليكون معكم